بشر ہونے کے ناطے تجھے خود سا جانے اور کچھ محض پیامی ہی خدا کا جانے ان کی عرش پہ اڑتا ہے پھریرا تیرا خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا جو میرا جو میرا غوث ہے اور لالا بیٹا تیرا صدقے اس شان سخاوت پہ منگتا تیرا ان کی عرش پہ اڑتا ہے پھریرا تیرا کوئی دنیا عطا میں نہیں ملتا تیرا تیرے ٹکڑوں جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا جھڑکیاں کھائے کہاں
جو حاتم تم کو میسر یہ نظارہ تیرا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ശൈഖുന എത്തിയിട്ടുണ്ട്. ആളുകളൊക്കെ പെട്ടെന്ന് സദസ്സിൽ വന്നിരിക്കണമെന്ന് അപേക്ഷിക്കുകയാണ്. हज़रत क़िबला तशरीफ़ ला चुके हैं. तमाम हज़रात से गुजारिश की जाती है कि फ़ौरन महफ़िल में आकर तशरीफ़ रखें. अभी कुछ ही देर में प्रोग्राम का आगाज़ होने को है. तमाम हज़रात से फिर एक दफ़ा इल्तिमास है कि महफ़िल में आए और महफ़िल को रौनक बख्शें. ആളുകളെ പരിപാടിക്ക് കൊണ്ടുവരാൻ ഏൽപ്പിക്കപ്പെട്ട വോളണ്ടിയേഴ്സ് സജീവരാകണം. ഹാളിലും താമസിക്കുന്ന റൂമുകളിലും ജാമ്യൻ്റെ മേലൊക്കെ ആളുകളുണ്ട്. ആളുകളെ പെട്ടെന്ന് സദസ്സിലേക്ക് എത്തിക്കണം. പള്ളിയിലും ദർഗാ ഷരീഫിലൊക്കെ ഉള്ളവർ പെട്ടെന്ന് സദസ്സിലെത്തിച്ചേരണം. ആളുകൾ പലരും ദൂരത്താണ്, സദസ്സിലെത്തിയിട്ടില്ല. ശൈഖുന സ്റ്റേജിലെത്തിയിട്ടുണ്ട്. വാളണ്ടിയേഴ്സ് ഒന്നും കൂടി സജീവമാണ്. حضرت قبلہ نبیر حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ، شیخنا و مرشدنا قطب المشائخ الحاج سید محمد عارف الدین جیلانی المعروف با حضرت سید نور اللہ شاہ نوری چشتی قادری رحمت اللہ علیہ، آپ کے قائم کردہ جامعہ عارفیہ نوریہ کے طلباء کے بیانات دیگر پروگرام کا آغاز ہوا چاہتا ہے. حضرت قبلہ تشریف لا چکے ہیں. انشاءاللہ محمد عبد السمیع متعلم شعبہ حافظ محمد عبد السمیع متعلم شعبہ حفظ کی قرأت کلام پاک سے جلسے کی کارروائی کا آغاز ہوگا. وہ آئے
اور قرات کلام پاک سے جلسے کا آغاز کریں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة والرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة والرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون.
لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم. قرأت کلام پاک کے بعد آئیے بارگاہ نبوت صلی اللہ علیہ وسلم میں ہدیہ نعت پیش کریں گے جامعہ کے شعبہ حفظ کے طالب علم محمد انیس الرحمن. آئے اور نعت شریف پیش کریں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. صلو علی النبی. اللہم صل علی سیدنا شفیعنا حبیبنا. مشتاق ہے حق بے چین ہے دل اب مدح نبی کی سنانے دو. مشتاق ہے حق بے چین ہے دل اب مدح نبی کی سنانے دو. مونچوں میں خدا دل ہو یہ فدا وہ نام تو لب پر آنے دو. مونچوں میں خدا دل ہو یہ فدا وہ نام تو لب پر آنے دو. اب چین نہیں بے دید نبی حالت ہے بہت اب بگڑی ہوئی. اب چین نہیں بے دید نبی حالت ہے بہت اب بگڑی ہوئی. اب پاس نبی کے جا کے جو کچھ اب پاس نبی کے جا کے جو کچھ ہے حال جگر بتلانے دو. مونچوں میں خدا دل ہو یہ فدا وہ نام تو لب پر آنے دو. دہلیز پہ سر رکھ کر کہوں مولا ہو ادھر بھی ایک نظر. دہلیز پہ سر رکھ کر کہوں مولا ہو ادھر بھی ایک
نظر اب بہر خدا دکھلا دو قدم اب بہر خدا دکھلا دو قدم محروم نہ مجھ کو جانے دو چومے خدا دل ہو یہ فدا وہ نام تو لب پر آنے دو جاتا ہے تمہارے ہجر میں جی لو جلد خبر یا مولائی جاتا ہے تمہارے ہجر میں جی لو جلد خبر یا مولائی لک روحی فدا امی و ابی لک روحی فدا امی و ابی اب درد جگر بتلانے دو اونچوں میں خدا دل ہو یہ فدا وہ نام تو لب پر آنے دو اے شاہ شاہ اے شاہ رسول او نور خدا اب لیجے خبر اے شاہ شاہ اے شاہ رسول او نور خدا اب لیجے خبر غوثی کی تڑپ پر کیجے نظر غوثی کی تڑپ پر کیجے نظر اب جلد مدینے آنے دو مشتاق ہے حق بے چین ہے دل اب مدح نبی کی سنانے دو مونچھوں میں خدا دل ہو یہ فدا وہ نام تو لب پر آنے دو السلام علیکم ترانے استقبالیہ بزبان اردو محمد تعرج മുഹമ്മദ് അഹമ്മദ് അലി മുഹമ്മദ് അയാൻ ഉറുദു ഭാഷയിൽ സ്വാഗത ഗാനമാലപി. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. صلوا على النبي. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. مرحبا أهلا وسهلا مرحبا صد مرحبا مرحبا أهلا وسهلا مرحبا صد مرحبا مرحبا أهلا وسهلا مرحبا صد مرحبا آل خير الأنبياء سبط قطب الأولياء آل خير الأنبياء سبط قطب الأولياء ثاني نور المشائخ مرحبا صد مرحبا مرحبا أهلا وسهلا مرحبا صد مرحبا مشعل رشد تازل لنبي شمس الضحى مشعل رشد تازل لنبي شمس الضحى
وسهلا مرحبا صد مرحبا سیدی قطب المشائخ کے ہے یہ نور نظر سیدی قطب المشائخ کے ہے یہ نور نظر صاحب لالاک کے وارث کو دل سے مرحبا مرحبا اہلا وسہلا مرحبا صد مرحبا پیر زادگان احمد سیدی حسن و حسین پیر زادگان احمد سیدی حسن و حسین شم نوری کے محافظ مرحبا صد مرحبا مرحبا اہلا وسہلا مرحبا صد مرحبا مظہر الدین اور شمس الدین غوث الدین بھی مظہر الدین اور شمس الدین غوث الدین بھی میر آتے پیر عارف مرحبا صد مرحبا مرحبا اہلا وسہلا مرحبا صد مرحبا ہے گھرانہ یہ نبی کا جس کا ہر بچہ ہے نور ہے گھرانہ یہ نبی کا جس کا ہر بچہ ہے نور نور کا دلکش گلستہ مرحبا صد مرحبا مرحبا اہلا وسہلا مرحبا صد مرحبا رہنمائے راہ حق خلفائے باصفا رہنمائے راہ حق خلفائے باصفا نوریوں کے آبرو اہل وفا صد مرحبا مرحبا اہلا وسہلا مرحبا صد مرحبا ہر مرید و ہر محب ہے پیکر عشق نبی ہر مرید و ہر محب ہے پیکر عشق نبی جن کے دل میں ہے محمد کی صدا صد مرحبا مرحبا اہلا وسہلا مرحبا صد مرحبا والدین و خادمین اور اساتذہ کو بھی والدین و خادمین اور اساتذہ کو بھی فیضان غوث العظم و نوری میں آمد مرحبا مرحبا اہلا وسہلا مرحبا صد مرحبا مظہر الانوار کہتا ہے سبھی کو مرحبا
أهلا وسهلا مرحبا صد مرحبا مرحبا أهلا وسهلا مرحبا صد مرحبا اے خدا اس نور والے سلسلے پر ہو کرم اے خدا اس نور والے سلسلے پر ہو کرم ہو مسلسل آسرا واسطے خیر الورا ہو مسلسل آسرا واسطے خیر الورا مرتے دم تک رکھ ہمیں اس پاک در کا باوفا مرتے دم تک رکھ ہمیں اس پاک در کا باوفا ابن منیر روتی رہے تا حشر اس در کا گدا اور ہم سب بھی رہے تا حشر اس در کے گدا السلام علیکم ترانے استقبالیہ بزبان ملیالم محمد ابو ബക്കർ സിദ്ദീഖ്, മുഹമ്മദ് ജലാലുദ്ദീൻ, മുഹമ്മദ് ബുർഹാനുദ്ദീൻ മലയാള ഭാഷയിലെ സ്വാഗതഗാനം ആലപിക്കുകയാണ്. السلام عليكم ورحمة الله وبركاته. صلوا على النبي. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. ആകെ മാകെ പൂകൾ പൊങ്ങും പിരീശത്തേരിന്ദിനമാ ഫൈലാനെ ഗൗസുൽ-ആലം ഫൈലാനെ നൂരിയും സമാരംഭമായകമില് സുഗോത്സവമായി ആകെ മാകെ പൂകൾ പൊങ്ങും പിരീശത്തേരിന്ദിനമാ ഫൈലാനെ ഗൗസുൽ-ആലം ഫൈലാനെ നൂരിയും സമാരംഭമായകമിൽ സുഗോത്സവമായി വദനത്തിൽ ആനന്ദത്തിൻ തിരിനാളം കൊളുത്ത് ഹൃദയത്തിൽ ഇഷ്കിന്റെ നിറവുകൾ കാത്ത് മസ്കനെ ആരിഫിന്റെ ഒളിമങ്ങ മുഖത്ത് വദനത്തിൽ ആനന്ദത്തിൻ തിരിനാളം കൊളുത്ത് ഹൃദയത്തിൽ ഇഷ്കിന്റെ നിറവുകൾ കാത്ത് മസ്കനെ ആരിഫിന്റെ ഒളിമങ്ങ മുഖത്ത് പദനീസ്വരം നിറയും പകലിരവിൽ പരിമളം പാവനമേ പെയ്തൊഴിയാത്ത വജസിൽ ശൈഖുന സയ്യിദ് ശംസുൽ മശായിഖ് നൂരിശസാനിയിൽ പാരം ചാർത്തിടാം സ്വാഗതഹാരം പരിമളം പാവനമേ പെയ്തൊഴിയാത്ത വജസിൽ ശൈഖുന സയ്യിദ് ശംസുൽ മശായിഖ് നൂരിശസാനിയിൽ പാരം
ചാർത്തിടാം സ്വാഗതഹാരം. താരം മദനി പാഷ മദ്ഹറുദ്ദീൻ ജീലാനി ശംസുദ്ദീൻ ജീലാനി അലി പാഷയിലും ഗൗസുദ്ദീൻ ഗൗസി പാഷയിലും നൽ ഹസൻ ഹുസൈൻ ഹസനൈനിലും ആദരണീയരിൽ സ്വാഗതമോദാം ഫൈദാനൊഴുകുന്ന സുദീനമീല് തീരാ സുറൂറിന്റെ സുവനമീല് ഫൈദാനൊഴുകുന്ന സുദീനമീല് തീരാ സുറൂറിന്റെ സുവനമീല് സംവത്സരമത് അശ്രുകളതിലേറെ നമ്മെ നയിച്ചവരിവരെല്ലാം സ്നേഹച്ചുവയുള്ള വെളിച്ചം കൊണ്ടിതയങ്ങൾ തെളിയിച്ചവരെ ഖുലഫ. സംവത്സരമത് അശ്രുകളതിലേറെ നമ്മെ നയിച്ചവരിവരെല്ലാം സ്നേഹച്ചുവയുള്ള വെളിച്ചം കൊണ്ടിതയങ്ങൾ തെളിയിച്ചവരെ ഖുലഫ. സിൽസില നൂരിയ മജ്ലിസിൽ പ്രസിഡന്റ് യൂസുഫ് നിസാമിഷ എന്നവരെ, സെക്രട്ടറി നവാസിഷ സുഹൂരിയ അലവി ഉസ്താദിൽ മർഹബ. സിൽസില നൂരിയ മജ്ലിസിൽ പ്രസിഡന്റ് യൂസുഫ് നിസാമിഷ എന്നവരെ, സെക്രട്ടറി നവാസിഷ സുഹൂരിയ അലവി ഉസ്താദിൽ മർഹബ. അമീർ സിയം ഉസ്താദരിലെ മറന്നിടാമാറ്റുന്നതരിലെ നേർന്നിടുന്നതിയായ സ്നേഹത്തിൽ നിറമുള്ള അനുമോദ സൂരങ്ങൾ. രാപ്പകലുകളി സൽവഴിയെ ഉറ്റം നെഞ്ചകമേറ്റിയവർ തിതരെ, ഹിദ്മകളിൽ സർവമൊഴിഞ്ഞവരെ ഏറ്റവും നിങ്ങളിൽ സ്വാഗതമോതുന്നേ. രാപ്പകലുകളി സൽവഴിയെ ഉറ്റം നെഞ്ചകമേറ്റിയവർ തിതരെ, ഹിദ്മകളിൽ സർവമൊഴിഞ്ഞവരെ ഏറ്റവും നിങ്ങളിൽ സ്വാഗതമോതുന്നേ. ഹൈദരാബാദിന്റെ മണ്ണിൽ ആരിഫി മസ്കൻ പൂന്തോപ്പിൽ നാഫിയായ ഇൽമ പകരും ജാമിഅ ആരിഫിയയിൽ. ഹൈദരാബാദിന്റെ മണ്ണിൽ ആരിഫി മസ്കൻ പൂന്തോപ്പിൽ നാഫിയായ ഇൽമ പകരും ജാമിഅ ആരിഫിയയിൽ. മന്നവന്റെ അനുഗ്രഹമായി മണ്ണിതിൽ സ്വർഗത്തിൻ വാതിൽ നമുക്ക് മുന്നിൽ തുറന്നിടുന്നേ. നൂരി ഫൈവാൻ കുല്ലിലും തന്നെ മന്നവന്റെ അനുഗ്രഹമായി മണ്ണിതിൽ സ്വർഗത്തിൻ വാതിൽ നമുക്ക് മുന്നിൽ തുറന്നിടുന്നേ. നൂരി ഫൈവാൻ കുല്ലിലും തന്നെ. ജാനശീലോരെ തണലിലായി ജാമിഅത്തൻ പൊന്നുമക്കൾ സ്നേഹമാലെ പോറ്റിയിടുന്നേ. സ്വാഗതം പാടിടാമിന്നേ. ജാനശീലോരെ തണലിലായി ജാമിഅത്തൻ പൊന്നുമക്കൾ സ്നേഹമാലെ പോറ്റിയിടുന്നേ. സ്വാഗതം പാടിടാമിന്നേ. ശൈഖുനാ നൂറുല്ലാഹ് ഷാബു
ഓതിയ കാര്യം എനിക്കെമ്പാബെ പോലെയെന്ന് ജാമിയ മക്കളെ ചേർത്തു ചേലിൽ ശൈഖുനാ നൂറുല്ലാഹ് ശാവം സ്നേഹമോടെ ഓതിയ കാര്യം എനിക്കെമ്പാബെ പോലെയെന്ന് ജാമിയ മക്കളെ ചേർത്തു ചേലിൽ അവരെ നേർവഴി നടത്തിയിടാനായി ജീവിതമാകെ സമർപ്പിച്ചോരാ സ്നേഹനിധികൾ ഉസ്താദരിലും സ്വാഗതം പാടി വരവേൽക്കാം അവരെ നേർവഴി നടത്തിയിടാനായി ജീവിതമാകെ സമർപ്പിച്ചോരാ സ്നേഹനിധികൾ ഉസ്താദരിലും സ്വാഗതം പാടി വരവേൽക്കാം സുമദേനിൻ തിരുദീനിനു വേണ്ടി ജീവിതമേകിയ മുൻഗാമികളെ നിന്റെ അടുക്കൽ ദറജാത്തുകളിൽ വർധന നൽകിടണേ അവരുടെ പിൻഗാമികളിൽ ഞങ്ങളെയെന്നും കൂട്ടിയിണക്കിടണേ ആയുസതേറ്റിടണേ സ്വമദേനിൻ തിരുദീനിനു വേണ്ടി ജീവിതമേകിയ മുൻഗാമികളെ നിന്റെ അടുക്കൽ ദറജാത്തുകളിൽ വർധന നൽകിടണേ അവരുടെ പിൻഗാമികളിൽ ഞങ്ങളെയെന്നും കൂട്ടിയിണക്കിടണേ ആയുസതേറ്റിടണേ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. तकरीर बज़ुबान उर्दू हाफिज़ मोहम्मद अलीमुद्दीन मुताल्लिम फाजिल अव्वल हाफिज़ मोहम्मद अलीमुद्दीन फाजिल अव्वल विद्यार्थी उर्दू भाषेल प्रसंगिക്കുന്നു. السلام عليكم ورحمة الله وبركاته. حامدا ومسليا أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما وتشريفا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. سيدي مرشدي مولاي حضرت قبلة دامت بركاتكم العالية ومعزز خلفاء کرام اور میرے عزیز ساتھیوں، خلاق دو عالم کا احسان عظیم ہے، کرم ابر کرم ہے کہ ہم کو مسجود ملائک اشرف المخلوق انسان بنایا، خلافت ارضی کا صحرا ہمارے سر پر باندھا، اور پھر وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ فرما کر ہم جہاں ہیں وہ ہمارے ساتھ ہو گیا. اول ما خلق اللہ نوری، نور اول سے نسبت دیا، اور وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ کے تحت اس نور والے محبوب کو ہمارے اندر دکھایا. اور آج بمصداق وحسن اولئک رفیقا، واہ واہ سبحان اللہ، کیا بہترین دوست ہم پائے ہیں. حضرت نور المشائق رحمت اللہ علیہ ہمارے دوست ہے، حضرت قطب المشائق رحمت اللہ علیہ ہمارے دوست ہے، حضرت شمس المشائق مدد اللہ العالی ہمارے دوست ہے. ان شہزادگان غوث اعظم کی دوستی کی وجہ سے رسول اللہ بھی ہمارے دوست ہے اور اللہ بھی ہمارے دوست ہے. محترم سامعین کرام، آج مجھ ناچیز کا محور گفتگو ہے معیت ذاتی قرآن و حدیث کی روشنی میں.
قسمت نے ہم کو ایسے جامعہ اور خانقاہ میں کھینچ لائی ہے جہاں اللہ کا ذکر بھی کرایا جاتا ہے، اللہ کے احکام بھی سکھائے جاتے ہیں، اللہ کا کلام بھی پڑھایا جاتا ہے، اللہ کا پتہ بھی دیا جاتا ہے، اللہ کے اسماء کا پتہ بھی دیا جاتا ہے، اللہ کے افعال کا پتہ بھی دیا جاتا ہے، اللہ کی صفات کا پتہ بھی دیا جاتا ہے، اور اللہ کی ذات بابرکت کا پتہ بھی دیا جاتا ہے۔ صرف کہیں دور سے اللہ کا پتہ نہیں دیا جاتا، بلکہ اللہ کے قرب کا پتہ دیا جاتا ہے۔ اللہ کو جاننے کے ساتھ اس کو دیکھنے والا بنایا جاتا ہے، صرف دیکھنے والا ہی نہیں بلکہ اس کی معیت میں، اس کی سنگت میں پہنچا کر اس میں گم ہونے والا بنایا جاتا ہے۔ کسی نادان بد دماغ چور مرشد کی بے دڑکی باتوں کو دلیل بنا کر نہیں، کسی ملا یا مولوی کی تفسیر و تشریح کی بنیاد پر بھی نہیں، کسی گنجیٹی واہیات کی بنیاد کو دلیل بنا کر بھی نہیں، بلکہ ٹھیٹ قرآن و حدیث کی بنیاد پر، علم عرفان کی بنیاد پر، عین الیقین و حق الیقین کی بنیاد پر بندے کو اپنے مولا کی معیت کہ نعمت سے اعلیٰ سرشار کر کے دونوں عالم سے بے نیاز کرایا جاتا ہے۔ ہماری خانقاہ میں، ہمارے پیروں کے درس و تدریس میں بندے کو اللہ بنا کر نہیں، اللہ کو بندہ بنا کر بھی نہیں، کسی کیفیت و کمیت کے بغیر، کسی جسم و جسمانیت کے تصور کے بغیر، کسی زمان و مکان کے قید کے بغیر، کسی قسم کے حلول و اتحاد کے بغیر بندے کو اپنے مولا کے معیت ذاتی کا پتہ بتانے والی خانقاہ سے دوستو اللہ تعالیٰ نے اپنے حبیب کے صدقے ہم کو جوڑا ہے۔ ہم اپنے قسمت پر کتنا بھی ناز کرے کم ہے، شکر کیجئے اللہ کی عظیم نعمت پر، قربان جائے اللہ کی محبت پر کہ باوجود وہ عرشی اور نوری ہونے کے ظلومن جہولا کے مصداق ہم خاکی گنہگار بندوں کی طرف اپنی ولایت و دوستی کا ہاتھ بڑھایا، ہم کو اپنا مقرب بنایا، ہم کو اپنی معیت سے سرفراز فرمایا اور اعلان کیا کہ وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ، تم جہاں کہیں پر بھی ہو اللہ تمہارے ساتھ ہے۔ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ، تم جہاں رخ کرو وہاں پر اللہ کا چہرہ ہے۔ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ شَهِيدٌ، وہ ہر چیز پر حاضر ہے۔ وَهُوَ بِكُلِّ شَيْءٍ مُحِيطٌ، وہ ہر چیز کا احاطہ کیا ہوا ہے۔ هُوَ الْأَوَّلُ وَالْآخِرُ وَالظَّاهِرُ وَالْبَاطِنُ وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ، وہی اول ہے، وہی آخر ہے، وہی ظاہر ہے، وہی باطن ہے۔ پھر شے کہا ہے وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ، شے کا علم اللہ کو ہے۔ مَا يَكُونُ مِن نَجْوَىٰ ثَلَاثَةٍ إِلَّا هُوَ رَابِعُهُمْ وَلَا خَمْسَةٍ إِلَّا هُوَ سَادِسُهُمْ، تین آدمی سرگوشی کرتے ہیں تو چوتھا وہاں پر اللہ ہے، پانچ آدمیوں میں چھٹا اللہ ہے۔ وَلَا أَدْنَىٰ مِن ذَٰلِكَ وَلَا أَكْثَرَ إِلَّا هُوَ مَعَهُمْ أَيْنَمَا كَانُوا، اس عدد سے زیادہ ہو یا کم اللہ ان کے ساتھ ہے، چاہے وہ جہاں کہیں پر بھی ہو۔ اس کے قرب و معیت کے حریم ناز میں رہنے والے مصطفیٰ جان رحمت نے اپنی امت کو متنبی کیا اور فرمایا ان افضل الایمان ان تعلم ان اللہ معك حيث ما كنت، بے شک افضل ایمان یہ ہے کہ تو یہ علم حاصل کرے، کہ تو یہ جان لے کہ اللہ تعالیٰ تیرے ساتھ ہے چاہے تو جہاں کہیں پر بھی ہو۔ قرآن و حدیث کی ان بین دلائل کی بنا پر اہل سنت والجماعت کے عقیدے کے مطابق ہمارے آقا حضرت نوری علیہ رحمت و رضوان نے اپنی تقریباً تمام تصنیفات میں، مقصد بیعت میں، تفسیر نوری میں اور اسرار لا الہ الا اللہ میں اس عنوان کو موضوع بحث بنایا ہے اور بندگان خدا کو اس کی حقیقت کو سمجھنے کی ترغیب دلائی ہے۔ لیکن بڑے افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ چند عاقبت اندیش علماء ظواہر، جن میں نام نہاد سنی علماء بھی شامل ہے، کہ بندگان خدا کی ہدایت سے زیادہ اپنے پیٹ پالنے کے خاطر قرآن و حدیث کا استعمال کرتے ہیں، اپنی نادانی کی وجہ سے معیت الذات کے عنوان پر انکار کرتے ہیں اور حضرت قبلہ کے موقف پر نعوذ باللہ ضلالت و گمراہی سے تعبیر کرنے کی بیجا جسارت کرتے ہیں۔ ان لوگوں کا یہ خام خیال ہے کہ اگر کوئی یہ کہے کہ اللہ کی ذات ہمارے ساتھ ہے یا ساری مخلوق کے ساتھ ہے تو اس کی وجہ سے اللہ کی ذات کے تقدس میں نقص پیدا ہوگا، حلول و اتحاد واقع ہوگا، جو ضلالت و بے دینی ہے۔ مولویوں، یہ قرآن کو اور اس کے اصطلاحات خاص کو صرف اپنے عقل سے سمجھنے کا نتیجہ ہے، پیر مربی کی تربیت کو غیر ضروری سمجھنے کا انجام ہے۔ تمہارا سوال ہے کہ اللہ تعالیٰ ذاتاً مخلوق کے ساتھ ہے تو پھر کیوں ابتدائی تفسیر کی کتاب جلالین شریف میں تک اللہ کے قرب و معیت کی آیتوں کی مفسرین کرام نے بعلمہ و قدرتی سے تفسیر کیا ہے، یعنی اللہ کی معیت بندوں کے ساتھ علم اور قدرت سے ہے۔ تو اس کا جواب ہے کہ تم نادانوں نے اس تفسیر کا مطلب یہ سمجھا ہے کہ اللہ کا علم اور قدرت بندوں کے ساتھ ہے، اللہ کی ذات بندوں کے ساتھ نہیں ہے۔ یہ کتنی بڑی جہالت و گمراہی ہے۔
ارے تم کو اسلامی بنیاد کے عقائد، اسلامی عقائد کی بنیادی بات بھی نہیں معلوم؟ الذات لا تفارق الصفات، کہ ذات صفات سے کسی صورت میں جدا نہیں ہوتا، منفک نہیں ہوتا. تو پھر کیوں اگر کوئی یہ کہے کہ اللہ علم سے ہمارے ساتھ ہے تو اس کا یہ مطلب ہوا کہ اللہ کی ذات بھی ہمارے ساتھ ہے، کیونکہ علم اللہ کی ایک صفت ہے اور صفت ذات سے کسی بھی صورت منفک الگ نہیں ہوتی. چھوٹا بچہ بھی اس بات کو اچھی طرح جانتا ہے، لیکن کیا کرے مولویوں، حسد کی بیماری نے تم کو اندھا کر دیا ہے، بصارت و بصیرت دونوں سے تم محروم ہو، تبھی تو کتابوں کی ظاہر عبارت بھی تمہارے سمجھ میں نہیں آتی. دوستوں، اللہ تعالیٰ ہمارے ساتھ ہے، یہ ہم نہیں کہہ رہے ہیں، بلکہ اللہ تعالیٰ قرآن پاک میں فرما رہا ہے ان اللہ معنا، تم شک نہیں کرنا، بے شک اللہ تعالیٰ تمہارے ساتھ ہے. اے معیت ذاتی کو انکار کرنے والے مولویوں، پہلے یہ بتاؤ کہ لفظ اللہ کی ذات کا نام ہے یا صفت کا؟ محققین نے اپنی کتابوں میں اللہ کی تعریف یہ بیان کی ہے کہ اللہ علم لذات الواجب الوجود المستجمع لجميع صفات الکمال. اللہ اس ذات واجب الوجود کا عالم ہے، یعنی خاص نام ہے جو جمیع صفات کمالیہ کا مستجمع ہے. اس تعریف کے اعتبار سے ان اللہ معنا کا مطلب یہ ہوا کہ جمیع صفات کمالیہ کے رکھنے والی وہ ذات جو واجب الوجود ہے ہمارے ساتھ ہے. اللہ تعالیٰ نے خود یہ کہا کہ اللہ اس کی ذات ہمارے ساتھ ہے، تو اس کو ضلالت و گمراہی کرنے والا، وہ ضلالت و گمراہی کیسے ہوگی؟ اللہ کی بات کو ضلالت کہنے والا تو ضلالت کا شکار اور گمراہ ہو جاتا ہے. حضرات گرامی، پھر یہ سوال پیدا ہوتا ہے کہ جب اللہ کی ذات اور ماہیت، جب اللہ کی ماہیت و قرب ذاتی ہے تو پھر کیوں مفسرین کرام نے بعلمہ و قدرتی جیسے وصفوں کی اس کی تعویل کیوں بیان فرمائی ہے؟ اس کا جواب بھی محققین کرام نے اپنی کتابوں میں بیان کی ہے کہ امام ساوی رحمت اللہ علیہ تفسیر ساوی میں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيب کی تفسیر میں امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ کے قول کی توجیہ بیان کرتے ہیں کہ وَلَمْ يَقُلْ بِذَاتِهِ وَإِنْ كَانَتِ الصِّفَاتُ لَا تُفَارِقُ الذَّاتَ وَلِأَنَّهُ ربما يتهوم للقاصر الحلول فيقع في الحيرة. اگرچہ ذات صفات سے کسی بھی حالت میں جدا نہیں ہوتا، اس کے باوجود امام سیوطی رحمت اللہ علیہ نے بذات ہی یعنی اللہ کا قرب ذاتن ہے نہیں کہا، کیونکہ پیر کامل کا نہ ملنے والے قاصر علم کو کہیں حلول کا وہم پیدا ہوگا اور وہ گمراہی میں پڑ جائے گا. اسی لیے آپ نے بذات ہی کہنے کے بجائے بعلم ہی سے اس کی تفسیر بیان کی ہے. آپ کی ہرگز یہ مراد نہیں تھی کہ اللہ تعالیٰ کا قرب ذاتن نہیں ہے. آپ آگے فرماتے ہیں وَأَمَّا مَنْ فَنِعَ عَنْ وُجُودِهِ فَلَمْ يَشْهَدْ إِلَّا اللَّهِ فَقَدْ زَالَ عَنْهُ الْحِجَابُ فَلَا حَيْرَةَ عِنْدَهُ. بس وہ لوگ جو اپنے وجود سے فانی ہے اور اللہ تعالیٰ کے علاوہ کسی کا شعور نہیں کرتے، بس ان سے حجاب اٹھ چکا ہے، ان کو کوئی حیرت نہیں ہے، یعنی ان کی گمراہی کا کوئی سوال نہیں ہے. فَهُوَ قَرِيبٌ لَنَا بِذَاتِهِ عِنْدَ أَهْلِ الشُّهُودِ. اللہ کا قرب اہل شہود کے نزدیک ذاتی ہے، علمی یا قدرتی نہیں. معیت ذاتی کا قائل صرف ایک امام ساوی رحمت اللہ علیہ نہیں، امام فخر الدین رازی رحمت اللہ علیہ، امام ابن عجیبہ رحمت اللہ علیہ اور حضرت اسماعیل حقی رحمت اللہ علیہ اور حضرت پیران پیر غوث اعظم رضی اللہ تعالی عنہ، امام محمد بن ابراہیم رحمت اللہ علیہ اور امام عبد الوہاب الشعرانی رحمت اللہ علیہ اپنی تفاسیر و تصنیفات میں معیت ذاتی کو ثابت کیا ہے. اور تم کو کتنی کتابوں میں اس کی معیت ذاتی کی دلیل چاہیے اور کتنے اکابر ائمہ کے اقوال چاہیے. اسی لیے معیت ذاتی کی بنیاد پر حضرت نور المشائخ مد اللہ العالی کو ضلالت و گمراہ کرنے والے کہنے والے مولویوں، پہلے ان اکابر ائمہ کو گمراہ قرار دو، اور ہمت ہے تو انت علم ان اللہ معک فرمانے والے مدینے والے آقا کے خلاف بھی فتویٰ جاری کرو. رکتے کیوں؟ ان اللہ معنا فرما کر معیت ذاتی کا اعلان کرنے والا رب کائنات کے خلاف بھی اپنی زبان چلانے کی جسارت کرو. آج تمہاری زبان کو کون لگام لگایا ہے؟
ایک بات یاد رکھو، معیت ذاتی کا مسئلہ ہو یا وحدت الوجود کا مسئلہ ہو یا اللہ کے قرب کا مسئلہ ہو، یہ سب قیل اور قال سے یا صرف کتابوں کی وقت گردانی سے حاصل ہونے والا نہیں ہے۔ کسی کامل کے قدموں میں اپنا شملہ اتار کر رکھو، مسئلہ خود بخود حل ہو جائے گا۔ آسمان ہدایت کے افق پر شمس المشائخ کا آفتاب پورے شباب پر ہے، ہم تم کو دعوت دے رہے ہیں، عزت و احترام کے ساتھ دعوت دے رہے ہیں، آئیے تشریف لائیے۔ آپ کو مسئلہ معیت الذات کو صرف سمجھائیں گے نہیں بلکہ معیت الذات کا جام پلا کر اس میں مست کر کر ہم چھوڑیں گے انشاءاللہ۔ دوستوں، اللہ تعالیٰ کا کتنا بڑا فضل ہے کہ اللہ تعالیٰ نے علماء ربانیین نے جو اپنی کتابوں میں لا قیمت علمی ہیرے جواہرات سے جو حجاب اٹھایا ہے، بڑے بڑے جامعات کے بڑے بڑے ٹائٹل رکھنے والے حضرات شیوخ مفتی حضرات جس کے حصول سے محروم ہے، ہم ان پڑھ جاہل لوگوں پر حضرت نور المشائخ، حضرت قطب المشائخ رضی اللہ تعالی عنہم اور حضرت شمس المشائخ مد اللہ العالی کے رحم و کرم و مہربانی پر کیسی دولت لافانی کا ہم کو مالک بنایا ہے۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ ہم تو کہتے ہیں سنتے اس پر عمل کرنے کی توفیق عنایت فرما۔ وما علینا الا البلاغ۔ السلام علیکم۔ تقریر بزبان ملیالم حافظ محمد یوسف، متعلم مولوی دوم۔ حافظ محمد യൂസുഫ് മൗലവി ദുവം വിദ്യാർത്ഥി, മൗലവി 2ാം വർഷ വിദ്യാർത്ഥി, മലയാള ഭാഷയിൽ പ്രസംഗിച്ചു. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. صل على വേദിയിൽ ഉപവിഷ്ടരായ ശൈഖുന ശംസുൽ മശായിഖ് നൂരിഷാ താനി മദ്ദല്ലഹുൽ ആലി, പ്രഗൽഭ ഖുലഫാ നേതാക്കളെ, ഈ നൂരി പൂങ്കാവനത്തിൽ മധുനുകരാൻ ഒരുമിച്ച് കൂടിയ മാന്യമഹാജനങ്ങളെ, അല്ലാഹുവിന്റെ യഥാർത്ഥ ഔലിയാക്കളെയും മുൻഗാമികളായ അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിന്റെ പാരമ്പര്യത്തെയും നിഷേധിക്കാൻ നവമുസ്ലിം പണ്ഡിത നാമധാരികൾ കച്ചകെട്ടിറങ്ങിയ ഈ കാലഘട്ടത്തിൽ ആരംഭപ്പൂ മുത്തു മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുത്തെ സ്വഹാബാക്കൾക്കും, സ്വഹാബാക്കൾ താബഈങ്ങൾക്കും, താബഈങ്ങൾ തബഉ താബഈങ്ങൾക്കും, അങ്ങനെ തുടർന്നിങ്ങോട്ട് വരുന്ന സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ പണ്ഡിത മഹത്തുക്കൾക്കും മശായിഖന്മാർക്കും കൈമാറി വന്ന പരിശുദ്ധ ദീൻ അണുമണി കൈവിടാതെ നമ്മുടെ ഹൃദയങ്ങളിലേക്ക് പകർത്തു തന്ന സയ്യിദ് നൂരിഷാ തങ്ങളുടെ എളിയ ഗുലാമീങ്ങളാക്കി നമ്മെ അനുഗ്രഹിച്ച പ്രപഞ്ചനാഥനെ ഞാൻ ആദ്യമായി സ്തുതിക്കുന്നു. അൽഹംദുലില്ലാ. സഹോദരങ്ങളെ, മുൻകഴിഞ്ഞ സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ സർവ്വ ഇമാമിങ്ങളും കാലഘട്ടങ്ങളിലെ അഖ്താബീങ്ങളും അഖിയാസീങ്ങളും ഔദാദീങ്ങളും അടങ്ങുന്ന സർവ്വ സൂഫിയാക്കളും നാളിതുവരെ അംഗീകരിച്ചു പോരുന്ന ഒരു യാഥാർത്ഥ്യമാണ് ദാത്തിയായ മഅയ്യത്ത്, അഥവാ അല്ലാഹു അവന്റെ സിഫാത്ത് കൊണ്ട് കൂടെയുണ്ട് എന്നതിലുപരി അവന്റെ ദാത്ത് കൊണ്ട് തന്നെ നമ്മോടൊപ്പമുണ്ട് എന്ന സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ മഹത്തായ ആശയം. ഇത് വിശ്വസിക്കൽ ഓരോ മുസ്ലിമിനും നിർബന്ധമാണ് എന്നും, അതേസമയം ദാത്തിയായ മഅയ്യത്തിന്റെ യഥാർത്ഥ അനുഭൂതി അനുഭവിച്ചറിയാൻ അല്ലാഹുവിന്റെ കാമിലീങ്ങളായ ഔലിയാക്കളുടെ സഹവാസം അനിവാര്യമാണ് എന്നും സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ ഇമാമിങ്ങൾ അവരുടെ ഗ്രന്ഥങ്ങളിൽ വ്യക്തമാക്കിയിട്ടുണ്ട്. ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് നൂരിഷാ തങ്ങൾ കേരളത്തിൽ ദീനീ പ്രബോധനം തുടങ്ങിയ 1950-കൾക്ക് ശേഷം തന്നെ ബഹുമാനപ്പെട്ട ഖുതുബി, പറവണ്ണ, ശംസുൽ ഉലമ തുടങ്ങിയ പണ്ഡിത കുലപതികൾ അടങ്ങുന്ന സമസ്തയിലെ ഉന്നത ഉലമാക്കളെ മുന്നിലിരുത്തി
ദാത്തിയായ മഅയ്യത്തിനെ പ്രാമാണികമായും ഖണ്ഡിതമായും സ്ഥിരപ്പെടുത്താൻ ബഹുമാനപ്പെട്ട നൂറുൽ മശായിഖ് നൂരി ഷാ ജീലാനിക്ക് സാധിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അതിനെ നിഷേധിക്കാൻ തലയിൽ വാലും തൂക്കി കച്ചകെട്ടിറങ്ങുന്ന നവപണ്ഡിത വേഷധാരികളുടെ അതര വ്യായാമങ്ങളെ സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ ഗ്രന്ഥങ്ങളാകുന്ന ചുറ്റിക കൊണ്ട് അടിച്ചു പൊളിച്ച് ധൂളികളാക്കി അന്തരീക്ഷത്തിലേക്ക് പാറിപ്പുറത്താൻ നൂരി ഷാ തങ്ങൾ കൊളുത്തിയ വിളക്കിൽ നിന്നും പ്രകാശം സ്വീകരിച്ചവരുടെ സഹവാസം സ്വീകരിച്ച അതിനാ മുരീദന്മാർക്ക് പോലും നിഷ്പ്രയാസം സാധിക്കുമെന്നതിന് ഈ ഇരിക്കുന്ന ജനസജ്ജയം സാക്ഷിയാണ്. സഹോദരങ്ങളെ, ബഹുമാനപ്പെട്ട നൂറുൽ മശായിഖിനെ കേരളത്തിലുടനീളം 20 വർഷക്കാലം ഒരു കാമിലായ മുറബിയായ ശൈഖാക്കി സമസ്ത കേരള ജമിയത്തുൽ ഉലമാ കൊണ്ടു നടന്നതും പള്ളികളായ പള്ളികളിലൊക്കെ ഇനി ആരെങ്കിലും ബൈഅത്ത് ചെയ്യാൻ ബാക്കിയുണ്ടോ എന്ന് ഉലമാക്കൾ അന്വേഷണ വിളംബരം ചെയ്തതും വിസ്മരിക്കാൻ കഴിയാത്ത ചരിത്ര വസ്തുതയാണ്. കേരള ജനതയുടെ ജനസ്വീകാര്യതയും പണ്ഡിത പാമര ഭേദമന്യേയുള്ള കേരള ജനതയുടെ ബൈഅത്തും കണ്ടുകൊണ്ട് കേവലം വ്യക്തിവിരോധം കാരണം 1974 സമസ്തയിലെ ചില ഉലമാക്കൾ നൂരി ഷാ തങ്ങളെ എതിർത്തപ്പോൾ അവർ ഉന്നയിച്ച ആരോപണങ്ങളിൽ പ്രധാന ആരോപണമാണ് നൂരി ഷാ തങ്ങൾ ദാത്തിയായ മഅയ്യത്തിനെ വാദിക്കുന്നുണ്ട് എന്നത്. ഈ ആരോപണം സമസ്തക്ക് സംഭവിച്ച ഭീമാബദ്ധവും ഭീമാജ്ഞതയും മാത്രമാണ് എന്ന് ഈ വിഷയത്തെ കുറിച്ച് പഠിക്കുന്ന ഏതൊരാൾക്കും വ്യക്തമാകുന്നതാണ്. സമസ്തയിലെ അന്നത്തെ ചില ഉലമാക്കളും ഇന്നത്തെ ബഹുഭൂരിപക്ഷ ഉലമാക്കളും വേദികളിൽ വെച്ച് പരസ്യമായി പ്രഖ്യാപിച്ചത് ദാത്തിയായ മഅയ്യത്ത് സുന്നത്ത് ജമാഅത്തിന് വിരുദ്ധമാണ് എന്നും അത് പിഴച്ച വാദമാണ് എന്നുമാണ്. അതിലുപരി നാവിന് കേന്ദ്രത്തിൽ നിന്നും ലൈസൻസ് കിട്ടാത്ത ചിലർ അത് കുഫ്രിയത്തിന്റെ വാദമാണ് എന്ന് പോലും പറഞ്ഞു. അത്തരം ഉലമാക്കൾക്ക് എന്താണ് യഥാർത്ഥ സുന്നത്ത് ജമാഅത്ത് എന്ന് പഠിപ്പിച്ചു കൊടുക്കാനും ആശയപരമായി അവരെ കൈകാര്യം ചെയ്യാനും സിൽസില നൂരിയയുടെ ദഅവത്ത് കോളേജുകളിൽ പഠിക്കുന്ന ഞങ്ങളെപ്പോലെയുള്ള വിദ്യാർത്ഥി സമൂഹം തന്നെ ധാരാളമാണ്. ബഹുമാനികളെ, ദാത്തിയായ മഅയ്യത്ത് കുഫ്രിയത്തും ദലാലത്തുമാണെന്ന് കവലകളായ കവലകളിലൊക്കെ കവലപ്രസംഗം നടത്തുന്ന മൗലവിമാർ സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ ഗ്രന്ഥങ്ങളൊന്ന് പരിശോധിക്കേണ്ടതുണ്ട്. സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ ഇമാമിങ്ങളിൽ പ്രാധാന്യം ഷാദുലി തരീഖത്തിന്റെ ദീപസ്തംഭനുമായ ബഹുമാനപ്പെട്ട ഇബ്നു അജീബ റളിയല്ലാഹു അൻഹു അദ്ദേഹത്തിന്റെ പ്രശസ്ത ഗ്രന്ഥമായ അൽ ബഹറുൽ മദീദ് എന്ന ഗ്രന്ഥത്തിൽ ഉദ്ധരിക്കുന്നത് കാണാം. വഹുവ മാകും ഐനമാ കുൻതും ഐ ബിദാതിഹി വസിഫാതിഹി അലാ മാ യലീഖു ബിജലാലി ഖുദ്സിഹി വകമാലി കിബ്രിയാഇഹി. അല്ലാഹുവിന്റെ കിബ്രിയായിന്റെ പരിപൂർണതയോടും അവന്റെ പരിശുദ്ധിയുടെ മഹത്വത്തോടും യോജിക്കുന്ന തരത്തിൽ അല്ലാഹു അവന്റെ ദാത്ത് കൊണ്ടും സിഫാത്ത് കൊണ്ടും സൃഷ്ടികളോടൊപ്പമുണ്ട്. ബഹുമാനപ്പെട്ട ഇസ്മായിലുൽ ഹഖ് റളിയല്ലാഹു അൻഹു അദ്ദേഹത്തിന്റെ പ്രശസ്ത ഗ്രന്ഥമായ റൂഹുൽ ബയാൻ എന്ന ഗ്രന്ഥത്തിൽ ഉദ്ധരിക്കുന്നത് കാണാം. ഫഅൈനമാ തുവല്ലു ഫതമ്മ വജ്ഹുല്ലാഹ് ഐ ദാതുഹുൽ മുതജല്ലിയതു ബിജമീഇ സിഫാതിഹിൽ ജമാലിയതി വൽ ജലാലിയ. അല്ലാഹുവിന്റെ ജലാലിയും ജമാലിയുമായ സർവ്വ സിഫാത്തുകളോടും കൂടെ അല്ലാഹുവിന്റെ ദാത്തിനെ നിങ്ങൾ എങ്ങോട്ട് തിരിഞ്ഞാലും നിങ്ങൾക്ക് എത്തിക്കാം. ഈ വിഷയത്തെ കുറിച്ച് സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ ഇമാമിയങ്ങൾ അവരുടെ ഗ്രന്ഥങ്ങളിൽ പരാമർശിച്ചതായ ഇബാറത്തുകളെയും ഖണ്ഡിതമായ സമർത്ഥനങ്ങളെയും വിശദീകരിക്കാൻ ഈ വേദിയുടെ സമയം മതിയാകുന്നതല്ല. ബഹുമാനികളെ, അൽ ബഹറുൽ മദീദ് എന്ന ഗ്രന്ഥത്തിൽ അക്കാലത്തെ ഉലമാക്കൾക്കിടയിൽ നടന്ന ഒരു സംവാദത്തെ കുറിച്ച് പരാമർശിച്ചിട്ടുണ്ട്. ഹദ്ദസനി ശൈഖി അൽ ഫഖീഹുൽ മുഹദ്ദിറുൽ ജൻവി, ഫഖീഹും മദ്ഹബിന്റെ മുഹദ്ദിറും എന്റെ ശൈഖുമായ ബഹുമാനപ്പെട്ട ഇമാം ജൻവി റളിയല്ലാഹു അൻഹു പറയുന്നു, അന്നൽ ഉലമാഅ മിസ്ര ഇജ്തമഉ ലിൽ മുനാദറതി ഫീ സിഫത്തിൽ മഅയ്യതി. അല്ലാഹുവിന്റെ മഅയ്യത്തിനെ വിശദീകരിക്കുന്ന വിഷയത്തിൽ മിസ്രിലെ ചില ഉലമാക്കൾക്കിടയിൽ ഒരു സംവാദം ഉണ്ടായപ്പോൾ അവർ കേരളത്തിലെ സംഘടനവാലുള്ള ഉലമാക്കളായിരുന്നില്ല, അവർ യഥാർത്ഥ ഉഖറമിയായ ഉലമാക്കളായിരുന്നു. അതുകൊണ്ട് എന്താണ് അവിടെ സംഭവിച്ചത്? ഫംഫസല മജ്ലിസുഹും അലാ അന്നഹാ ബിദ്ദാത്ത്. അല്ലാഹു ദാത്ത് കൊണ്ട് തന്നെ സൃഷ്ടികളോടൊപ്പമുണ്ട് എന്ന് തീരുമാനിച്ചിട്ടാണ് അവരുടെ മജ്ലിസ് പിരിഞ്ഞു പോയത്. ബഹുമാനപ്പെട്ട ഇമാം ഷാറാനി റളിയല്ലാഹു അൻഹു അദ്ദേഹത്തിന്റെ ലോക പ്രശസ്ത ഗ്രന്ഥമായ അൽ യവാഖീതുൽ ജവാഹിർ എന്ന ഗ്രന്ഥത്തിൽ ഉദ്ധരിക്കുന്നത് കാണാം. ഫയജിബു ഇഅ്തിഖാദുൽ മഅയ്യത്തി ദാത്തിയ്യത്തി ദൗഖൻ വഅഖല. ദാത്തിയായ മഅയ്യത്തിനെ വിശ്വസിക്കൽ നിർബന്ധമാണ്. കാരണം ലിസുബൂതിഹാ നഖ്ലൻ വഅഖല, അത് നഖ്ല് കൊണ്ടും അഖ്ല് കൊണ്ടും സ്ഥിരപ്പെട്ട യാഥാർത്ഥ്യമാണ്. ഇനി ഇതിന്റെ പേരിൽ സയ്യിദ് നൂരി ഷാ തങ്ങളെ എതിർക്കാൻ വരുന്ന സമസ്തയിലെ തലയിൽ കെട്ടുള്ളവരോട് ഒന്നേ പറയാനുള്ളൂ,
നിങ്ങൾ സുന്നികളായി മാറണം. അതിന് നിങ്ങൾക്ക് ഇമാമിങ്ങളുടെ ഗ്രന്ഥങ്ങൾ തന്നെ മതിയായതാണ്. പൊതുവെ ഈ വിഷയത്തെ എതിർക്കുന്ന മൗലവിമാർ അവരുടെ ശൂന്യമായ തലച്ചോറ് കൊണ്ട് ചിന്തിച്ചു പിടിച്ച ഒരു കാര്യമാണ് അള്ളാഹു സൃഷ്ടികളിൽ നിന്നും പരിശുദ്ധനാണല്ലോ എന്ന്. ഐന്, ജിഹത്ത്, രൂപം തുടങ്ങിയവയിൽ നിന്നുമൊക്കെ അവൻ പരിശുദ്ധനാണ്, അതുകൊണ്ട് അള്ളാഹു ഇതിൽ നിന്നുമൊക്കെ ഒഴിവാണല്ലോ എന്ന്. ഈ വിവരക്കേടിനുള്ള മരുന്ന് ഈ ഖാദുൽ ഹിമം എന്ന ഗ്രന്ഥമാണ്. വല്ലാഹു തആല മുനസ്സഹുൻ അനിൽ ഐനി വൽ ജിഹത്തി വൽ കൈഫി വൽ മാദത്തി വസ്സൂറ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഐനിനെ തൊട്ടും ജിഹത്തിനെ തൊട്ടും കൈഫിനെ തൊട്ടും മാദത്തിനെ തൊട്ടും സൂറത്തിനെ തൊട്ടും പരിശുദ്ധവാനാണ്. അതോടൊപ്പം വമാ ദാലിക ലാ യഖലു മിൻഹു ഐനുൻ, ഒരു ഐനും അല്ലാഹുവിൽ നിന്നും ഒഴിവല്ല. വലാ മകാനുൻ, ഒരു മകാനും അല്ലാഹുവിൽ നിന്നും ഒഴിവല്ല. വലാ കമ്മുൻ, ഒരു കമ്മും അല്ലാഹുവിൽ നിന്നും ഒഴിവല്ല. വലാ കൈഫുൻ, ഒരു കൈഫും അല്ലാഹുവിൽ നിന്നും ഒഴിവല്ല. വലാ ജിസ്മുൻ, ഒരു ജിസ്മും അല്ലാഹുവിൽ നിന്നും ഒഴിവല്ല. വലാ ജൗഹറുൻ, ഒരു ജൗഹറും അല്ലാഹുവിൽ നിന്നും ഒഴിവല്ല. വലാ അറളുൻ, ഒരു അറളും അല്ലാഹുവിൽ നിന്നും ഒഴിവല്ല. അതുകൊണ്ട് ഇത്തരം പകിടകളികളുമായി മൗലവിമാർ സുന്നി പഠിക്കാതെ നൂറിഷാ തങ്ങളുടെ ഗുലാമീങ്ങളുടെ മുന്നിലേക്ക് വന്നാൽ ഇത്തരം ഇമാമീങ്ങളുടെ ഗ്രന്ഥങ്ങൾ വെച്ച് തന്നെ നിങ്ങളെ ഇതുപോലെ സുന്നത്ത് ജമാഅത്ത് പഠിപ്പിക്കാൻ ഞങ്ങളെപ്പോലെയുള്ള വിദ്യാർത്ഥി സമൂഹം തന്നെ ധാരാളമാണ് എന്ന് ഓർമ്മിപ്പിച്ചു കൊള്ളുന്നു. മുഅ്തസിലിയാക്കളുടെ പിഴച്ച വിശ്വാസമാണ് എന്ന് ഇമാമീങ്ങൾ ആക്ഷേപിച്ചു പറഞ്ഞ നാത്തില്ല, സിഫാത്ത് മാത്രമേ കൂടെയുള്ളൂ എന്ന വാദം നിങ്ങൾ നിങ്ങളുടെ നിവർത്തികേട് കൊണ്ട് പറഞ്ഞു പോയതല്ല എന്ന് ഞങ്ങൾക്ക് നന്നായി അറിയാം. ഈ ആരോപണത്തിലേക്ക് നിങ്ങൾ എത്തിപ്പെട്ടത് സയ്യിദ് നൂറിഷാ തങ്ങളുടെ വ്യക്തമായ വ്യക്തിവിരോധം കൊണ്ട് തന്നെയാണ്. ഈ നിങ്ങളുടെ എതിർപ്പ് കാരണം ഇന്ന് നൂറിഷാ ത്വരീഖത്ത് ലോകം മുഴുവൻ പടർന്ന് പന്തലിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നത് കണ്ടിട്ട് വിരളി പിടിച്ച് പല്ലിളിച്ച് കാണിച്ചിട്ട് കാര്യമില്ല. അതിന് നിങ്ങൾ ഹുലൂലും ഇത്തിഹാദും വരാതെ ദാത്തിയായ മഅയ്യത്തിനെ അനുഭവിക്കാൻ ശ്രമിക്കുകയാണ് വേണ്ടത്. ഇത് ഗ്രന്ഥങ്ങളിൽ നിന്നും ലഭിക്കുകയില്ല. ഇതിന് സുഹബത്ത് അത്യാവശ്യമാണ്. ഈ അനുഭവജ്ഞാനം കേവലം നാവിട്ടടിക്കുന്നതിന്റെ പേരല്ല, ഇത് അനുഭവങ്ങളും ആനന്ദങ്ങളുമാണ്. ഇത് ഗ്രന്ഥങ്ങളുടെ പേജുകളിൽ നിന്നും ലഭിക്കുകയില്ല. സ്വർണ്ണലിപികളാൽ ഉല്ലേപനം ചെയ്യപ്പെട്ട വരികൾ ഹിക്കമിന്റെ ശറഹായ ഈ ഖാദുൽ ഹിമമിലെ വരികളാണ്. തുടർന്ന് പറയുന്നു, ഇത് അനുഭവജ്ഞാനികളിൽ നിന്നും ലഭിക്കുന്ന ജ്ഞാനമാണ്. ഇത് ഖീല കൊണ്ടും ഖാല കൊണ്ടും ലഭിക്കുന്ന ഇൽമല്ല. അല്ലാഹുവിന്റെ കാമിലീങ്ങളായ ഔലിയാക്കളുടെ സുഹബത്ത് കൊണ്ടും ഖിദ്മത്ത് കൊണ്ടും ലഭിക്കുന്ന ഇൽമാണ്. അങ്ങനെ സുഹബത്ത് ചെയ്ത് ഖിദ്മത്ത് ചെയ്ത് സഹവാസം സ്വീകരിക്കാൻ വേണ്ടി കേരളത്തിന്റെ വർണ്ണാമമായ ഭൂപ്രദേശം താണ്ടി ഇങ്ങ് ഹൈദരാബാദിലെ ആരിഫ് മസ്കനിലേക്ക് വന്നെത്തിയ ആരിഫി നൂരി ഖാദിമീങ്ങളായ ജനസജ്ജയത്തെ സാക്ഷി നിർത്തി ഞാൻ പറയുന്നു, സമസ്തക്കാരെ, നിങ്ങൾ കൂടിയിരുന്ന് ഊതിയാൽ കെട്ടുപോകുന്ന ചിമ്മിണി വിളക്കിന്റെ പേരല്ല നൂറിഷാ ത്വരീഖത്ത്. ഇത് ആരിഫുദ്ദീൻ ജീലാനിയുടെ സരണിയാണ്. ഇത് നൂറിഷാ തങ്ങളുടെ പാന്താവാണ്. ഇത് അജ്മീർ ഖാജ റളിയല്ലാഹു അൻഹു നട്ടു വളർത്തിയതാണ്. ഇത് മുഹ്യിദ്ദീൻ ശൈഖിന്റെ ത്വരീഖത്താണ്. ഇതിന്റെ കടിഞ്ഞാൺ മുത്ത് മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കരങ്ങളിലാണ്. ഇത് ഇങ്ങനെ ഖിയാമത്ത് നാൾ വരെ നീണ്ടു നിവർന്ന് വളർന്ന് പടർന്ന് പന്തലിച്ചു കൊണ്ടിരിക്കുകയെ തന്നെ ചെയ്യും. ഇതിൽ നിന്നും യഥാർത്ഥ ഫൈല് കരസ്ഥമാക്കാൻ നാഥൻ തൗഫീഖ് നൽകട്ടെ എന്ന് പ്രാർത്ഥിച്ചുകൊണ്ട് ഞാൻ എന്റെ പ്രസംഗം ഉപസംഹരിക്കുന്നു. വമാ അലൈനാ ഇല്ലൽ ബലാഗ്. അസ്സലാമു അലൈക്കും. तकरीर बज़ुबान अरबी हाफिज़ मोहम्मद अब्दुर रहमान मुतअल्लिम तमहीदिया हनफी. ഹാഫിദ് മുഹമ്മദ് അബ്ദുർ റഹ്മാൻ ഹനഫി തംഹീദിയ ക്ലാസ്സിലുള്ള വിദ്യാർത്ഥി, അറബി ഭാഷയിൽ പ്രസംഗിച്ചു. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي بنعمته تتم الصالحات وبفضله تتنزل الرحمات
وبذكره تطمئن القلوب وبحبه ومحبته لأوليائه تنشرح الصدور وتستنير القلوب. والصلاة والسلام على سيدنا ومولانا محمد رسول الله وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألا بذكر الله تطمئن القلوب. وقال النبي صلى الله عليه وسلم: خياركم الذين إذا رؤوا ذكر الله عز وجل. سماحة رئيس السلسلة النورية والعارفية شيخنا ومرشدنا شمس المشايخ الشهير بنوري شاثاني أطال الله عمره، وسعادة الخلفاء العظام والعلماء الكرام والحضار ذوي المرام، إن الله عز وعلا قد فضلنا بعظيم فضله وواسع إحسانه، إذ شرفنا ونحن المقصرون العاصون بالانتساب إلى خير الأمم حبيبه المكرم سيد العرب والعجم، رسول رب الكرم، صاحب العلم والحكم، ومن علينا بشرف الميلاد في هذه الأمة المباركة، وهيأ لنا صحبة أوليائه المقربين وأصفيائه من عباده الصالحين، فله الحمد دائما وأبدا وله الشكر سرا وجهرا. أيها الحاضرون الكرام، أنا هنا أمامكم لإلقاء عدد من الكلمات عن شيخنا وسندنا الشيخ قطب المشايخ في هذا المؤتمر الميمون بمناسبة فيضان الغوث الأعظم وفيضان النور، كي نستفيض من بركاته ونقتبس من أنواره الروحية التي لا تزال تفيض على محبيه وأتباعه. أيها السادة الكرام، لن يمضي زمن طويل على انتقاله من دار الفناء إلى دار البقاء، إنما هي أعوام قليلة، ولقد كان كثير منا حاضرا في أيامه المباركة متمتعا برؤيته وجالسا مجالس علمه وعرفانه، إنهم شاهدون بعظم شأنه ورفيع مقامه. وكان شيخنا الجليل لنا ولجميع المنتسبين إلى جامعته من التلاميذ بمنزلة الأب المشفق الرحيم، حريصا على هداية القلوب، مربيا للنفوس، رافعا للحمم، وكان ظله المبارك عزا لنا وفخرا، ورؤيته عيدا وسرورا. وإن الجلوس بين يديه ولو لحظات معدودة كأنه جلوس في رياض الجنة، حيث تمهى هموم الدنيا وتزول اضطراباتها وتختفي وساوس الشيطان وخطرات النفوس. قد قال الله تبارك وتعالى في محكم التنزيل: الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. أيها الإخوة، إن القلب الذي يعمره ذكر الله يعيش في راحة واطمئنان وسكينة، بل إن أثر الذكر لا يقتصر على صاحبه فحسب، بل يفيض على من حوله. فمن جالس الذاكرين وجلس بين أيديهم متأدبا نال حظا بالسكينة،
وارتوى من أنوار الطمأنينة. وهكذا كانت حياة شيخنا الجليل قطب المشايخ قدس الله سره العزيز، حياة آمرة بذكر الله تعالى متمثلة بقوله سبحانه: الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. فقد كان مجلسه روضة من رياض الجنة، وكان كل من جلس بين يديه حس بالراحة والسكينة، حسب ما قال الشاعر: قطب مشائق مرشد اعظم راہ حق کے ہیں رہنما، ذکر حق میں ڈوبے رہتے ہیں نور کے ہیں آئینہ، جو بھی بیٹھا چند لمحے ان کی بزم با کمال، دل معطر روح پاک ذکر یزدی لا زوال. ایھا الاخوة الکرام، ان شیخنا الجلیل رحمه الله كان مثالا حيا لنا، وهو كان مثل أولئك الأخيار من عباد الله الذين وصفهم النبي المصطفى صلى الله عليه وسلم في حديثه الشريف: ألا أنبئكم بخياركم؟ قالوا بلى يا رسول الله. قال: خياركم الذين إذا رؤوا ذكر الله عز وجل، فهم عباد الله المخلصون إذا وقعت عيناك عليهم انبعث في قلبك ذكر الله، وإذا جالستهم ارتقى وجدانك وشعرت بالقرب من مولاك. وهكذا كان شيخنا قطب المشايخ رحمه الله من رآه استنارت سريرته بنور الإيمان، ومن جالسه فاض قلبه بالسكينة وامتلأ صدره بالطمأنينة، وكأنما جالس روضة من رياض الجنة. أيها الحضور العظام، إنها ليست خرافة من نسج الخيال ولا حكاية موهومة من أوهام العقول، بل هي صفحة صادقة من سيرة شيخنا صاحب العز والكمال. فقد وقع في أيام الحج حادث عظيم إذ انفجرت أسطوانة، قال فاشتعلت النار في الخيام، وارتفعت ألسنة اللهب إلى السماء، وعمت الفوضى والرعب بين الحجاج، هذا يرفع يديه متضرعا بالدعاء، وذاك يلهج بالتكبير والابتهال، وآخر يصرخ مستغيثا يرجو فرج الله ودفع البلاء. وفي خضم هذه الفاجعة كان شيخنا حاضرا، فما اهتز له قلب ولا اضطربت له جواري، بل أخذ مريديه إلى مكان آمن، ثم جلس بينهم مطمئنا ساكنا يخاطبهم: يا أحباني، هذه مشيئة الله وهذا فعل الله، ونحن جميعا عباده ومخلوقاته، ليس لنا اعتراض على قضائه، وإن اعترضنا بالألسنة أو القلوب يبطل 40 حجة، ولا سبيل إلى رد مشيئته، يفعل الله ما يشاء ويحكم ما يريد. ومن تمام العبودية أن نسلم له تسليما ونرضى بما قضى تماما. فوالله لقد نزلت تلك الكلمات بردا وسلاما على القلوب، فاطفأت نيران الفزع وعمرت الأرواح بالسكينة، حتى أحس القوم وكأنهم في رياض الجنة. فسبحان الله، هكذا كان شيخنا يغرس اليقين في القلوب ويورث الأرواح طمأنينة وسكونا، وهكذا كان يفيض أنوار التربية على وفق ما تقتضيه المقام والزمان. خدمت مخلوق میں ہے آپ اعلیٰ درجے دار، خدمت مخلوق میں ہے آپ اعلیٰ درجے دار، قطب دورہ کی کرامت ہے آیا ہر ایک بار. وعلى الختام أدعو الله: اللهم طول عمر مشايخنا وأساتذينا مع الصحة والعافية، واغفر لنا ولهم وارزقنا ولهم خير الدنيا والآخرة، آمين بجاه سيد المرسلين، والحمد لله رب العالمين. تقریر بزبان انگریزی، حافظ محمد حسین، متعلم فاضل سندی.
ഫാദിൽ അവസാന കൊല്ല വിദ്യാർത്ഥി ഹാഫിദ് മുഹമ്മദ് ഹുസൈൻ ഇംഗ്ലീഷ് ഭാഷയിൽ പ്രസംഗിക്കുന്നു. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. All praises to Allah subhanahu wa ta'ala for allowing us to be here today amongst his intimate companion. All blessing to Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam, the master of all prophets. My beloved Sarkar, Shaykhuna wa Murshiduna, Shamsul Mashayikh, Tafwalallahu Umrah, Honorable Khulafas, respected teachers, and my dear brothers. Allah subhanahu wa ta'ala, Allah has favor upon favor, for in an age He has blessed us with the blessed ummah of the beloved Prophet Muhammad Mustafa sallallahu alaihi wasallam, and He has showered favor upon favor when in age, for in when faith is fading, morality is in decline, knowledge is abundant, but practice is scarce, and humanity seems to be breathing its last. He has still blessed us with the shade of a true friends of Allah, a saintly guide, a godly scholar. My dear brothers, today's topic is given to me. The godly scholars are the heirs of the prophets. Allah subhanahu wa ta'ala says in the Holy Quran, "Innama yakhshallaha min ibadihi al-ulama." Indeed, those who truly fear Allah subhanahu wa ta'ala among His servants are the scholars. Who are the scholars? According to a tafsir named Ruhul Bayan by Sheikh Ismail Haqqi rahmatullah alayh, إنما يخشاه تعالى بالغيب العالمون به وبما يليق به من صفاته الجليلة وأفعاله الجميلة، لما أن مدار الخشية معرفة المخشي والعلم بشؤونه، فمن كان أعلم به كان أخشى منه، كما قال عليه الصلاة والسلام أنا أخشاكم لله وأتقاكم له. So, what this Mufassir is trying to say is that the meaning of this ayah, indeed, those who truly fear Him in the unseen are the ones who know Him and know what befits Him of His majesty's attributes and beautiful actions. This is because the basis of fear lies in knowing the one who know Him. This is because the basis of fear lies in knowing the feared and having knowledge of His affairs. Therefore, whoever has greater knowledge of Allah subhanahu wa ta'ala is more fearful of Him. Just as the Prophet sallallahu alaihi wasallam said, I am the most fearful of Allah among you and the most mindful of Him. My dears, this is why the Prophet ﷺ said, Al-ulama warathatul anbiya. Innama al-anbiya lam yuwarrithu dinarum wala dirhama, bal warrathul ilma, faman akhadahu akhadha haddan wafira. The scholars are the heirs of the prophets, and indeed, the prophets did not leave behind gold or silver, rather they left behind knowledge. So, whoever takes it takes a great share. So just think, where the scholars call them the heads of the prophets. The prophets came to guide humanity. They taught us about Allah, about worship, about good character, about preparing for the hereafter. When the prophet passed away, they did not leave behind money or property.
What they left was knowledge and guidance. The scholars preserve that knowledge. They explain it to people. They defend it from the misunderstanding. They show through their actions and words how to live according to the Quran and Sunnah. This is why the Prophet ﷺ called them the heirs of the prophets. Respected elders and my dear brothers, what's the responsibility of scholars? The responsibility of scholars is very great. They are the guides of the ummah and the protectors of the faith. The scholars must learn two very important types of knowledge, and then they must pass this knowledge on to others. First, the knowledge of Allah subhanahu wa ta'ala and knowledge of Tawheed. As the famous term in Ilmul Kalam, أول واجب على الإنسان معرفة الإله بالإيقان, means the first obligation upon a human being is to know Creator with certainty. Second, the knowledge of ahkam, Islamic rules. This is the knowledge of what's halal and haram, how to pray, how to fast, how to live in society, and how to follow the Quran and Sunnah in daily life. These two kinds of knowledge are essential for every Muslim. If people receive them from the scholars, they will never go astray. They will live with strong faith, correct practice, and clear guidance. If these two responsibilities are fully fulfilled, then the role of Allah subhanahu wa ta'ala will be complete. The guidance of His verses may be fulfilled. And finally, the role of His scholars, the inheritors of the prophets, may be complete. Alhamdulillah, my dears, we have been given a golden opportunity in this life. Allah has still us, blessed us by connecting with His truly friends of Allah subhanahu wa ta'ala. شيخنا ومرشدنا نور المشايخ قدس الله سره العزيز، وشيخنا قطب المشايخ قدس الله سره العزيز، وشيخنا شمس المشايخ طول الله عمره. These scholars are the ones who teach us about the two most important types of knowledge. The knowledge of Allah subhanahu wa ta'ala is our Creator, His oneness, His mercy, His power, and also remind us how to Allah Almighty is always with us, how He lovingly watches over us, so that our hearts may be filled with His love. So, and our souls may be fulfilled, may be humble with His fear. Let's pray. May Allah bless our Shaykhuna wa Murshiduna with long and healthy life, and my parents with long and healthy life. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. طلباء جامعہ عارفیہ نوریہ کے یہ تقاریر کا سلسلہ انشاءاللہ کل فجر کے بعد سے پھر جاری رہے گا. ജാമിയ ആരിഫിയ നൂരിയ വിദ്യാർത്ഥികളുടെ ഈ പ്രസംഗ പരിപാടി ഇൻഷാല്ലാ നാളെ രാവിലെ സുബ്ഹി നിസ്കാരത്തിന് ശേഷം വീണ്ടും തുടരുന്നതാണ്. ശൈഖുനായുടെ നേതൃത്വത്തിൽ മൗലാന ഹാഫിദ് ഖലീലുർ റഹ്മാൻ ആരിഫി നൂരി മുഖാത്തബ് ഫർമാएंगे. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ وذریاتہ اجمعین. وبعدہ قال اللہ تعالی فی شأن حبیبہ تعظیما وتکریما ان اللہ وملائکتہ یصلون علی النبی
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. حضوری و مرشدی و مولائی حضرت قبلہ دامت برکاتہم العالیہ و معزز پیرزادگان، خلفاء اکرام، علماء اعظام، دوستو، بزرگوں، اللہ تبارک و تعالیٰ کا بے انتہا فضل و احسان ہے. اس نے ہم کو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی امت بابرکت میں پیدا فرمایا اور اس امت میں پیدا ہونے کا ہم کو فخر عظیم عنایت فرمایا. مزید اللہ نے ہم پر کرم کیا کہ اس دنیا میں ہم کو لایا ہے تو ہم کو اپنے پیدا ہونے کا مقصد پورا کرنے کے لیے کامل پیروں سے نسبت عنایت فرمایا، ان کی غلامی ہم کو عنایت فرمایا، ان کی صحبت میں بیٹھنا ہم کو نصیب کیا. یہ ہمارے مقدر ہے کہ اللہ نے ہم کو وحسن اولئک رفیقہ کی نعمت سے مالا مال کیا. بزرگوں، آج ہم سے اگر کوئی نیکی بھلائی ہو رہی ہے، آج اگر ہم کچھ اللہ کو یاد کر رہے ہیں تو یہ پیروں ہی کی صحبتوں کا نتیجہ، انہی کی دعاؤں اور تصرف کا نتیجہ ہے کہ ہم اللہ کو یاد کر رہے ہیں. جب کوئی حاجت آتی ہے تو اللہ کو ہم یاد کرتے ہیں، لیکن ہم سے غفلت ہوتی ہے تو یہ غفلت ہمارے نفس کی جانب سے ہوتی ہے. یہ ہمارے دل میں جو دنیا کی محبت ہے، یہ نفس اور شیطان ہمارے دل میں بسا دیے ہیں. یہ دنیا کی محبت کی وجہ سے ہم اللہ سے غافل ہو رہے ہیں. یہ ہماری غفلت ہمارے نفس کی کارکردگی ہے، ہمارے نفس کی خرابی ہے. یاد جو کر رہے ہیں ہم تو یہ تو پیروں کا کمال ہے، ان کے تصرفات کا نتیجہ ہے. ہم کو شیطان دنیا کی محبت میں اتنا مبتلا کر دیا ہے کہ ہم دن و رات اپنے دنیا کی مستقبل، اپنے بیوی بچوں کے مستقبل کے بارے میں ہی ہم سوچتے رہتے ہیں کہ کل کو کیسا ہوگا، کل کو کیسا ہوگا. دنیا کے ہی بارے میں ہم سوچتے رہتے ہیں. یہ دنیا کو بنانے والے وہ پروردگار کے ہم حوالے نہیں ہوتے ہیں. اللہ سے ہم غفلت میں دنوں رات گزار رہے ہیں اور دنیا کی محبت، دنیا کی فکر میں لگے ہوئے ہیں. یہ دنیا اللہ کے پاس کوئی پسندیدہ محبوب چیز نہیں ہے. دنیا ملعونۃ، حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا ایک ملعون ہے. اس کی محبت میں مبتلا ہونے والا یقیناً اللہ کی محبت سے محروم رہتا ہے. اللہ کے پاس ایک مچھر کے پر سے بھی گھرا ہوا مقام ہے دنیا کا. ایک مچھر ہوتا ہے، پھر اس کا ایک پر ہوتا ہے. مچھر کی ہی کوئی اوقات نہیں ہوتی ہے، پھر اس کے پر کی کیا اوقات. اس سے بھی گری ہوئی چیز اللہ کے پاس دنیا ہے. ایسی دنیا کی محبت میں ہم زندگی گزار رہے ہیں. دنیا کی زندگی کو ہم سب کچھ سمجھ رہے ہیں اور دنیا میں کامیاب ہونے کو حقیقی کامیابی سمجھ رہے ہیں. دنیا میں مالدار بننا، اپنی امیج بنانا، اپنا شہرہ آفاق میں پھیلانا، اسی کو ہم کامیابی سمجھ رہے ہیں. یہ ہرگز نہیں دوست. یہ دنیا فانی ہے. اس میں جو کامیابی کی تلاش کر رہا ہے وہ بھی اس کی کامیابی فانی ہے. ہم کو اللہ تعالیٰ ایسے کامل پیروں سے نسبت دیا ہے، وہ ہم کو طالب دنیا سے نکال کر طالب عقبہ، پھر طالب عقبہ سے ہٹا کر ہم کو طالب مولا بنا رہے ہیں. ہم کو اللہ کی محبت میں، اللہ کی یاد میں لگا رہے ہیں.
نہ صرف اللہ کی یاد بلکہ اس کی یافت کی نعمت سے بھی ہم کو مالا مال کر رہے ہیں۔ جب ہم ان کی صحبت میں آتے ہیں تو ہم کو اللہ کی یاد بھی نصیب ہو جاتی ہے اور کچھ اللہ کی یافت کی نعمت بھی ہم کو ملنے لگتی ہے۔ وہ محبت، وہ اللہ کی یافت کا جو ہم کو مزہ ان کے قدموں میں بیٹھنے میں حاصل ہوتا ہے، وہ پھر ہم کو ان سے جدا ہونے پر نہیں ہوتا ہے۔ جس طرح صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین حضور پاک صلی اللہ علیہ وسلم کی صحبت میں رہتے تو ان کا ایمان فراٹے مارتا تھا۔ جب وہ اپنے گھروں میں لوٹ جاتے تو پھر وہ ایمان کی کیفیت نہیں ہوتی، تو ان کو یہ خیال ہوتا کہ کہیں ہم منافق تو نہیں ہو گئے۔ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ یہ ندا دیتے ہوئے گھر سے نکلے، نافقہ حنظلہ، نافقہ حنظلہ، میں حنظلہ منافق ہو گیا یہ کہتے ہوئے نکلے کہ ان سے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ملاقات کیے۔ کیوں اس طرح کہہ رہے ہو؟ دریافت کرنے پر وہ اپنی کیفیت سناتے ہیں۔ تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی عرض کرتے ہیں کہ ہاں یہ میری بھی یہی کیفیت ہے کہ جب میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہوتا ہوں تو ایمان میں ازدیاد ہوتا ہے، جب میں جدا ہوتا ہوں تو یہ کیفیت باقی نہیں رہتی۔ پھر دونوں مل کر حضور پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں حاضر ہوتے ہیں اور عرض کرتے ہیں یا رسول اللہ ہمارا یہ حال ہے۔ تو حضور صلی اللہ علیہ وسلم ان کو بشارت دیتے ہیں کہ جب تم میرے ساتھ ہوتے ہو یہ کیفیت مجھ سے جدا ہونے پر بھی اگر تم کو یہ کیفیت حاصل رہے گی تو فرشتے تمہارے بوسے لیں گے فرمائیں۔ تو وہ کیفیت الحمدللہ ہم کو پیروں کے آستانے پر آنے پر ان کے قدموں میں جب ہم بیٹھتے ہیں تو یقیناً وہ یاد اور یافت کی نعمت کا ہم کو چسکا ضرور لگتا ہے، وہ نعمت ہم کو حاصل ہوتی ہے۔ ہم یاد میں ہم کو دوام نہیں ہوتا ہے گھر کے پاس، جب ان کے پاس قدموں میں آتے ہیں تو ہماری یاد میں ازدیاد بھی ہوتا ہے، ایمان میں بھی اضافہ ہوتا ہے۔ اللہ کیسے ہمارے انفس میں حاجت روائی کر رہا ہے، کیسے آفاق میں اللہ ہماری حاجت روائی کر رہا ہے، ہم کو یہ کھلنے لگتا ہے۔ ان کی صحبت میں آتے ہیں ہم کو یہ استظہار ہونے لگتا ہے۔ پورا 12 ربیع الاول سے چھلا چل رہا ہے، ہم کو سرکار سمجھا رہے ہیں۔ پہلے باب العقائد کا مختصراً خلاصہ 20 دن چلا ہے، مختصراً خلاصہ اجمالی گفتگو جو چلی ہے باب العقائد میں تو وہ بھی 20 دن ہو گئے۔ اب تفصیلاً تو اللہ جانتا ہے، رسول اللہ اور پیراں جانتے ہیں۔ پھر اس کے بعد ہم تو قابل نہیں تھے کہ باب العقائد کو بھی ہم پورا کر سکے، یہ ان کی اعلیٰ ظرفی، ان کی کیا ہے کرم نوازی ہے کہ وہ ہم کو باب العقائد سے باب الدقائق میں لے کر گئے ہیں۔ باب الدقائق میں ہم کیا سمجھے، ہمارا حال تو بڑا برا ہے، ہم دنیا کی محبت سے ابھی خالی نہیں ہوئے، لیکن بادشاہ جو ہوتا ہے اس کے جھولی میں ہیرے موتی ہی ہوتے ہیں، مٹی پتھر نہیں ہوتا ہے، جب وہ ہاتھ ڈال کے نکالتا ہے تو ہیرے موتی ہی دیتا ہے۔ یہ بادشاہ ہے، یہ علم کے شہسوار ہے، فراٹے مارتا ہوا یہ کیا ہے سمندر ہے، ہم کو دیتے ہیں تو علم کی ایسے موتی دیتے ہیں کہ ہم اس کو اگر حاصل کر کے اپنی زندگی میں ہم اس کو لا لیں تو یقیناً ہماری دنیا و آخرت میں ہم کامیاب ہوں گے۔ بزرگوں، ہم کو سرکار ترتیب سے سمجھائے ہیں کہ کیسا اللہ تعالیٰ ہمارے انفس میں حاجت روائی کر رہا ہے، کیسا اللہ ہم کو حیات سے مالا مال کر رہا ہے، ہمارے میت پن کو کیسا اللہ حیات سے بدل رہا ہے، ہمارے جہل کو کیسا اللہ تبارک تعالیٰ علم سے مالا مال فرما رہا ہے، کیسے اللہ تبارک تعالیٰ ہمارے اضطرار کو ارادے سے بدل رہا ہے، ہمارے عجز کو کیسا اللہ تعالیٰ قوت سے بدل رہا ہے، ہمارے بہرے پن کو کیسے اللہ تعالیٰ سماعت سے نواز رہا ہے، ہمارے اندھے پن کو کیسے بینائی سے مالا مال کر رہا ہے، ہمارے گنگے پن کو اللہ تعالیٰ کیسے گویائی سے بدل رہا ہے، ہمارے صفات ناقصہ اور اللہ کے صفات کاملہ کا ارتباط کیسے کرنا ہم کو یہ سرکار سمجھائے ہیں۔ پھر ہم کو
یہی بات باب الدقائق میں لکھ جا کر بھی سمجھائے ہیں. یہ علم اللہ تعالی ہم کو عطا کر رہا ہے. ہم کو اللہ یہ جو علم پیروں کے صدقے میں دے رہا ہے اس کا استحضار بھی ہم کو عنایت فرمانا. سوء فہم سے بچتے ہوئے فہم صحیح سے اللہ ہم کو مالا مال کرنا. پیرا ہم پر کرم کر رہے ہیں, ہمارے لیے یہ سارے انتظام کر رہے ہیں, ہر روز لاکھوں کا خرچہ اٹھا رہے ہیں, ہمارے لیے یہ سب کچھ کر رہے ہیں تاکہ ہم ان کی صحبت میں آ کر ہم طالب مولا بن جائے, ہم اپنی دنیا و آخرت کو سنوار لے, ہم اللہ تبارک و تعالیٰ کے محبوب بن جائے. وہ اللہ کے محبوب ہے, وہ چاہتے ہیں کہ ہم بھی اللہ کے محبوب بن جائیں. وہ اللہ کے قرب میں رہتے ہیں, وہ چاہتے ہیں کہ ہم بھی اللہ کا قرب پالیں. یہ قرب پانے کے لیے ہم کو صحبت میں بارہا آنا ضروری ہے. اللہ سے دعا ہے, ہم جو کہتے ہیں سنتے ہیں, مولا اس پہ ہم کو عمل کی توفیق عنایت فرما. اے پروردگارہ مولا, حضور خطب المشائق علیہ الرحمہ کے درجات کو بلند فرما, حضور نور المشائق علیہ الرحمہ کے درجات کو بلند فرما, ان کے فیضان سے ہم کو مالا مال فرما. اے پروردگارہ مولا, سرکار کو صحت دے مولا, عافیت دے, آپ کی عمر اقبال میں ترقی عنایت فرما. مولا آپ سے ہم کو کامل عقیدت اور محبت عنایت فرما, آپ کی دعاؤں میں ہم کو شامل فرما بجاہ سیدنا محمد صلی اللہ علیہ وسلم. മൂന്ന് പീർ ഭായികൾക്ക് ഖിലാഫത്ത് കൊടുക്കണം. അതിൻ്റെ ശേഷം ഇൻഷാല്ലാ ഷെയ്ഖുനാൻ്റെ ബയാൻ ഉണ്ടാവും.
ഷെയ്ഖുനായുടെ ബയാൻ നടക്കുകയാണ്. അകന്നിരിക്കുന്ന ആളുകളൊക്കെ അടുത്തടുത്തേക്ക് വന്നിരിക്കുക.